ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون وقال النبي صلى الله تعالى عليه وسلم الحسن والحسين سجدا شباب أهل الجنة وقال النبي صلى الله تعالى عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کہہ دو غم حسین منانے والوں سے کہہ دو غم حسین منانے والوں سے مومن کبھی شہدا کا ماتم نہیں کرتے ہے عشق اپنی جان سے زیادہ اہل رسول سے ہے عشق اپنی جان سے زیادہ اہل رسول سے یوں سر عام ان کا تماشا نہیں کرتے روئے وہ جو منکر ہے شہادت حسین کے روئے وہ جو منکر ہے شہادت حسین کے ہم زندہ جاوید کا ماتم نہیں کرتے محترم عزیز آک دوست آک بزرگاں اللہ تبارک و تعالیٰ نے کلام مقدس نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم پاکنگ ارشادات گرامی دار چند الفاظ تلاوت کرنا سعادت حاصل مس اللہ تعالیٰ نہ حضورتی دعا نہ دے خالقی کائنات کرنے میں تمام عالم اسلام قرآن مقدس نہ صحیح مانا تلاوت کرنے نہ سمجھیں نہ عمل صالح کرنے نہ توفیق عطا فرمائے فی اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم نا پاکنگا مقدسنگا متحرنگا شریعت پاک نا مطابقت اور انسان زندگی کی در فکر نا توفیق عطا فرمائے فی گزشتہ جمعہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ
شهادت نا متعلق گڑا اسما روزا درس کرنے گا اینو شہزادہ جنت خانواده رسول اہل رسول نواس رسول صلی اللہ تعالی علیہ وسلم نا یعنی امام حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نا غالبا نوح محرم اینو فقا یوم عاشورا ده محرم نا دے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نا شہادت نہ دے تاریخ حسین ابن علی رضی اللہ تعالی عنہ ہوئے اسے عجیب و شان و شوکت سے بیان فرمائے فکر یقیناً حسین ابن علی نہ شان بھی آلائے مقام بھی آلائے عظمت و عزت بھی آلائے علم بھی آلائے صبر بھی آلائے شہادت بھی آلائے حسین ابن علی انت اعلامف انت فضیلت وعلامف انت مقام وعلامف انت تاریخ و دے شان والا لکھب انت و دے عزت و عظمت ملب دا خاطران کہ حسین ابن علی نا پیرا محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم زبردست شان والو مقام والو عظمت والو عزت و عفت والو ہستی اساس ہر وقت اس سے نہ نسبت تعلق ہر خاندان تو مرے ہم خاندان اگر اعلی تو ہم اولاد بھی اعلی خاندان شان والا ہے تو اونا ہم و نسل بھی شان والا ہے خاندان اللہ پاک را عزت عنایت فرمائے فکر نسل بھی ہم و عزتان مستفید مرک عزیزہ اہل بیت نا مطلب مقصد پرانا بندگاگ مار مسیر سالوم نواسا ضائفہ خاندان نا ہرا اہل پانیں گے اقتداد اہل بیت بارا اہل بیت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نا شان والا ہے عظمت والا ہے انر کی نبی علیہ الصلوۃ والسلام نا جن عظمت اور شان والا ہے بالکل ہنن نبی شاینہ اہل بیت شان والا ہے اہل بیت تی ازواج متحرات بھی شامل ہو بیوی ننر نما اماک تمام مسلمانات اماک ازواج متحرات دا اہل بیت تی شامل ہو اہل بیت نا مقصد کہ افتہ عزت کروئی افتہ شان کروئی افتہ عظمت سر مروئی اہل بیت تو محبت کروئی ہر اسٹس دینا اندازت محبت کے قصص دینان ہٹ کر دینان پیشن محبت نہ اظہار کے ایک روڑا تزیہ خنجر ماری کے ایک سبیل بسکے بے نمازیت اظہار محبت کے ایک بھنگ و چرس افین کننگت اظہار محبت کے ایک مونو پچھ بیننگت اظہار محبت کے ایک بلو بلو برو تلنگت اظہار محبت کے ایک ماتم کننگت پٹنگت اظہار محبت کے ایک اونا سی یکو انداز سے قصص نماز کننگت تلاوت کننگت سخاوت کننگت جہاد کننگت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ تو محبت نے اظہار کے مقصد اینا بھی انا دے مگر وہ غلط طریقہ اظہار محبت کے
اصل شیعہ نے مقصد بھی رافضی نے مقصد بھی انہا دے کہ کنین اللہ راضی مرے عشق حسین ابن علی تو کنن تاریخ رقم مرے حسین ابن علی نا محبت والا تاریخ تھی مگر چونکہ رافضیت نا محبت اسلام پیش دینا مخالف ہے شریعتا مخالف ہے قرآن تو متصادم ہے محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نا فرمان آتا مخالفت ہے دا خطران او محبت محبت اس بانے پک او محبت اصل محبت بانے پک او دین دین بانے پک ارا دین اور محبت قرآن نا مطابق مطا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نا فرمان نا مطابق مطا او دین صفاق او عبادت صفاق بلکہ او فساد تو پانیگی بدعت تو پانیگی شر پانیگی عبادت پانیگی پک اصل تو دا دے محبت کننگ قربانی دننگ اصل تو دا دے محبت کننگ فائدہ مراعات حاصل کننگ دسے ننے دا ہوئے قرآن نا روٹ محمد عربی صلی اللہ علیہ وسلم نا فرمان نا روٹ کہ اصل محبت والا قربانی ہرا تسور دے ہو ہرا قربان بسور مشقت برداشت کرے دین سنبھالا اسلام زندہ تخار دا دیرو اسک دا دے کہ اہل بیت نا دعوادار صرف مراعات حاصل کرنے کی فائدہ حاصل کرنے کی چندہ حاصل کرنے کی پیسہ حاصل کرنے کی شہرت حاصل کرنے کی اہل بیت تو محبت نہ دعوائے کے دا دے رو یقینا محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نہ اہل بیت خاندان نواسلات اونا تمام سلسلہ قدر کے چلے گی دا کل قربانی زیادت سرو فائدہ کم حاصل کرے رہے دنوی فائدہ قربانی زیادت سر انعام دنوی انعام کم حاصل کرے قربانی زیادت سر دنوی لالچ کم تخار قرآن کریم ہمون نقشہ بیان فرمائے تھے وَلَا تَحْسَبَنَ الَّذِينَ قُتِلُوا فی سبیل اللہ خبردار تاکید ہرگز نفی ایک ایک ہم وحیتا نہ قرآن کریم کہ نی گمان کا پیس با پیس خیال کا پیس صحیح سمجھ پیس ہمو ہستی تے ہمو نفوس سے متحرات ہم دلاور